ነገራት መልስ له ፈጣሪ ግደፎ ፈጣሪ ጉግል ከማን መልስ له አሽም ካይደ ፈጣሪ ደሎ ፍቅሪ አንኮንዲሽናል ደኾነ ላቭ ይደሎ ንኹላትና ማዓረፍ ፍቅሪ ይደሎ ነዚ በቃ አንኮንዲሽናል ደኾነ ላቭ ደሎ በቃ ነዚ ብሕብሪ ብቀለም ብብሄር ብኻል ነገራት ዘይፈርድ ፈጣሪ ሰብ ከመዃና ጥራይ እንተዳ ሓቲትና ክህበና ዝኽእል ፈጣሪ ድህበና ደሎ በረኸት ንኸይንቋደስ ጌርና ደሎ ጀስት በቃ ንሓቲ ሕቶ ብዝግባእ ደይምፅራይና ውሽጥናን ብዝግባእ ደይምፅራይና ክኾን ይኽእል ንሕና እንተዳ ብዝግባእ ሓሳብና ከነስተኻኽል سمعتنا بمسرقة إنتنا كنستعمل انتدع كيلنا أبروح أخذ يكون إنسان بق أوانا يدل حتى كلير جايز ندل يحطوا غالي نقوم نسم دلوي جن حتى ثلاثنا نتقرر جايز كيست بق أنا تشوف دخونا أمره خن حسكن كلالنا نشوف دخونا اللي بخن حسكن كلالنا نعمنا تنترى عليكم جوجل نعمنا جوجل ترى دليتكم عين نقدر سيرش جيركم ملست تسوني ديهم ملست تسوني ديهم جايز ملست لو يقولون جوجل عايزين يقاعكي أكون عندي. ما تقول نخالي تكمل السبب دامر ترى بس كبقى تكمل خلك everything ولا إنه نحمام كافوس ولا دخون نجارات نجاركاي كلنا بوزح نجاراتي كاب جوجل دركاب ده حتى كي حتى يمل السلكاي دخون حتى خد حتى خد لك 1 million answers found يبلكا 1 million ملستات ترقيب ولا بلكا so جوجل ده حتى تاتكوا ندام اللسه ما أدري ده حتى تات جوجل يمل دشي سبب صراحة جوجل حزوني جوجل سبب صراحة يقول لي ملسل له فتأرغه أنت ده حديثني ملسي يقول لكم تحاسبوا كلير جا معناته جوجل وكان ملسها اللي وتسبب صراحة جوجل فتأري كم يلي ملسله له أي أنا كو عدلي بلين فتأري كو قلي حلي رأنني أنا كو بك أخمل كلنا يسي جايز بك أنا تقول زكاله حتى تقول هابكم زبالة فتأري نخحده خمسنا خردنا كخلاله كل نجارات ملسله فتأري قدفو فتأري جوجل كمان ملسله عشان كايده فتأري كلير جن كجوجل حد المهارة نقدر ترى هاليو شغل كان عملت my phone is not working انت رأي كانوا جوجل كل تميلين answers found يدل لك مخنياتو كندي عينة موبايل يدلو كندي عين بوزع عينة موبايل يدلو يكون جن كل تميلين answers found يدل جن تخكلني يا رخنا حتى انت حكيت كان عملت انت ده موبايل كايفون كنا بقى my iPhone 14 Pro Max is not working ترى يديكون خاني بقى maybe volume أبي كهون خير My iPhone 14 Pro Max volume is not working انت رايلك 10 answers found يبلك اب سيتنج اتيخا زنتنا استخاخل 10 تملسيم تلكا كلير جايز اذا غافتن 10 تملس خاني حتكون كتفتنمو توسد كلير تحزن لهم سو سبيسيفيك نغورخن كلادنا حتنا انت را اتا حتوتي ماي فون انت رايلك عيني تفوني ناتكا فون من انتي مخانا يفلطني جوجل كلير جايز سو انت را سبيسيفيك على حتيتك كن ساعه تخكلني على قناه ملس خمس تلكا يخيل لكعكم اخا نفترنا حتى حتوتات بقى سبيسيفيك انت يرنا يو بزغبا اطرينا انتريوتينا حنساب تسفا نغبر حنساب اي سقيلوكي انا نبل نعنا بقى وريشنا لوعد سمعت ناي تسفا مقراص انت اخوينا حنسابكا نفتر تمليسنا ابترف غزينا طراينا حتى انت اخوينا حتنا دي ملس دلو داس واي كون خليل بزح بقى سبات كم زدلي تدلي بالسب دحر كن هيوت انت اخا خيلوخا تسفا يقرط بزح نغرات حتى كنكا جست أبترف جزء ويسمى خير وي جمعة خير وي عربي خير مركالب جزء يلا كلير جايز انت على سبيسيفيك دخلنا حتى جن بزقبا تعنا نادينا الصحة خلينا لنا بتعنا ترى تبغى غيرنا حتى خينا وحسنا تالو جوجل أيدنا وحسنا تالو جوجل جن سبب سرعك سبب دخلنا يتعامل اللي خا فتعرف مو وحسنا تيجي بنا حربت قبلنا خلو بخمينا خمنوت كرد دي كردنا خلو بقى حوسوس قبلنا خلو يمكن فتعرفنا حتى نخلينا كلير جايز حديثنا جن انت رأى لبنا دين صحنا انت رأى لبنا بيقريت هذه ملأنا انت رأى لبنا امس جانا دي يكون خوين انت رأى لبنا جن ጭንቀት ካለ ሕማቅ ነገራት ሕሰም ወሪስዎ እንተዳ ሃሊ ግን ቂም በደል ሕነ ምፍዳይ ወሪስዎ እንተዳ ሃሊ ግን ፈጣሪ ኮ የምጠልና ኮ ይመልሲ እትመልሰት ግን አይነዳምጠን ኢና ምክንያቱ ልብና እንታይ ተቆጣጢሮልን እንተዳ አልከውኒ እስ ጀስት ድብለኩም ለኹ ቂም ካለ ነገራት ሕልፍና ብዙሕ ነገራት ተቆጣጢሮ ስለሌለ እዚ ሁሉ ነገራት ግን ሪሊዝ እንተዳ ጌርናዮ እንተዳ ንፈጣሪ ክንሓቶ ኺና መንገዱ በቀሊሉ ኸሪእና ይኽእል ፈጣሪ ክሊር ምክንያቱ እንታይ አዘይ እንደብሰለ ጀስት አስክ ቢሊቭ ኤንድ ሪሲቭ ተሓተትሞ بأمنة تحتت كأنا جركا بأمنة تحتت لهم عم ترشحات يورسي بملسل كحتى خماتي زحتتنا يحطون غيم اللسل ناقل كم زغب لكم تنحكوا بكا دايم الدماء كوي دايم رأيك يا خالنا جركوي كون كل نجارات كفتار أمن قدنا كوي يقرب لنا كوي
ንዓኻ ድኾን ሰብ ምፅልካ ንዓኻ ድኾን ስራሕ ምፅልካ ንዓኻ ድኾን መድሃኒት ኩሉ ነገራት ፈጣሪ ይቅርቦ ያብ ቅድሜና ክሊር ጋይስ ንምንታይ ኢና ዘይንሪኦ ዘለና አንተ ዳኢልኩም ግን በቃ ልብና ተቆጣፂሮ ደሎ ድኾነ ቂም ኣሎ ልብና ፀልማት ገይሮ ደሎ ድኾነ ዓይነት ሕማቅ ሓሳብ ክህሉ ይኽእል ይኾን ልብና ተቆጣፂሮ ደሎ ድኾነ ተስፋ ምቁራፅ ክኾን ይኽእል ልብና ተቆጣፂሮ ደሎ አይ ኣነኮ በቃ ዕድል እኮ የብለ ኣነኮ በቃ ይረብሕን ከይድ ብለ ሓሳብ ተቆጣፂሮ ክኾን ይኽእል ኤኒቲንግ ድኾነ ቂም ወይ ድኾነ ንጠራጠረሉ ኔጌቲቭ ነገር ወዮ ዳ ኣእምሮና ተቆጣፂርዎ ኮይኑ እምበር እንተ ደኣ ክንሓትት ክኢልና ንሕቶና ኸ ብእምነት እንተ ደኣ ኣብ ኣእምሮና ናብ ልብና ክንሕዞ ክኢልና ኣብ መጨረሻ ናባና ምምፅኡ ዘይተርፍ ንመን ኢልዎ ፈጣሪ ማለት ንዓና ዝበላ እንጀራስ ንዓኻ ዝበላ እንጀራስ ኣይትዕሱና ድበሃል ኣይኮነን ኩላትና ድተዋሃበና በረኸት ወዲና ኢና ካብዛ ዓለም ወዲና ክንከይድና ማንም ከይወሰዶ ንኸይድ የለን ወላ ሓሚምካ ማለት እዩ ኣነ ሓደ ግዜ እንተዳ ዝተበልኩም ማለት እዩ ወላ ሓሚምካ ብኢንፊጅን ኢኻ ትወስዳ ከይወዳእካ ኣይትወፅን ኢኻ ማታ ሓፍተይ እንታይ ትብለኒ ነራ ሪዝቂ ይድበሃል በረኸት ማለት እዩ ብዓረብ በቃ ከይወዳእስ ዝወፅእ ሰብ የለን ኣጋጣሚ ሓደ ዓብ ሰብኣ እዮም ብጣዕሚ 80 ገለን ዕድሜኦም ፅቡቅ እዮም በሊዖም 9 ከባቢ እዮም ከይዶም ኣጋጣሚ ሽዑ ማለት ድሓን እዮም ኣይሓሙን እዮም ገለ ነይሮም ሃንደበት ግን ሓሚሞም ድሓር ናብ ሆስፒታል ኣትዮም 2 መዓልቲ ማለት እዩ ኢንፊዥን ተተኺሉሎም ድሕሪ 2 መዓልቲ ሞይቶም ድሓር ትነግረኒ ነይራ ሓፍተይ ተረዲእካ ዶ እዞም ሰብኣይ እዚኦም ከምዚ ድኾንዎ እዞም ሰብኣይ እዚኦም ሪዝቆም ስለደዩ በረኸቶም ስለደይወድኡ እዮም ብኢንፊዥን ድወሃቡ ነይሮም ምክንያት ክበልዑ ኣይክእሉን እዮም ነይሮም ሽዑ ሰዓት ክልተ እንታይ ድባ ወላ ክትበልዕ እንተዘይክልካ ማለት እዩ በረኸትካ ብኢንፊዥን ወላ ክትወስዳ ኢኻ ክሊር ጋይስ ነብና ነገር የብልና ወላ ምብላዕ እንተ ደኣ ኣብና ምብላዕ ዓብይ ሰብ ሓቂ ከምዚ ኣይበልዑን እዮም ነይሮም ኣብ 2 መዓልቲ ኮንሽስ ኣይነበሮም ታበረኸቶም ግን ብምንታይ ወዲኦም ማወፅኦም ብኢንፊዥን ክሊር በረኸትና ውድ ኣቢልና ኢና ክንከይድ ኣብዚ ግን በረኸትና ንምቕባል ኣቀዲምና ናብ ኢንፊዥን እንገለኑና የብፅሐና ድዩ ኣቀዲምና ግን በረኸትና ንምቕባል በቃ ድልዋት ዲና ዘለና እዩ ትጉዳይ ክሊር ንዓና ንመን ኢልዎ ፈጣሪ ሕተቱ ክወሃበኩም ድብለ ንኩሉ ሰብ እዩ ንኻልእ በቃ ፃዕዳ ይብል ፀሊማ ይብል ጓላ ይብል ምንም ፈጣሪ ዘለዎ ፍቅሪ ኢስ ጀስት ኮንዲሽናል በቃ አንኮንዲሽናል ድኾነ ላቭ እዩ ደሎ ንኩላትና ማዕረግ ፍቅሪ እዩ ደሎ ንኣብነት ፈጣሪ ዝናብ ከውቅዕ ከሎ ማለት እዩ ኣብ ሕማቕ ዝሰርሕ ሰብ ኣሎ ንኣብነት ኣብ ኣዲስ ኣበባ ንውሰድ ብዙሕ ወንጀል ዝሰርሕ ኣሎ ፅቡቅ ዝሰርሕ ሰብ ኣሎ ግን ዝናብ ከፍስስ ከሎ ፈጣሪ ማዕረግ እንደይ ለዋህ ምዃኑ ንሓደ ሰብ ንበይኑ ኣየዝንበሉኒ ማለት ኣይኮነን ወይ ንሓደ ሓረስታይ ንበይኑ ኣየዝንበሉኒ ማለት ኣይኮነን ንኩሉ ሰብ በቃ በረኸቱ ደብሰሉ አንኮንዲሽናል ላቭ እዩ ደሎ ነዚ ዓይነት ፈጣሪ ግን ምናልባት እንተ ደኣ ብተስፋ ምቁራፅና ሕቶታትና ብዘይ ምፅራይና ልብና ብዘይ ምፅራይና በቃ ማይና ብዘይ ምስትኽኻልና ብቂም ብበደል ብጭንቀት ብሕሰብ ኣብ ሕሉፍና ብምንባር እንተ ደኣ ቦታ ሒዝና ሃሊና ፈጣሪ ደምፀልና መልሱን ደይክንሰምዖ ንኽእል ኢና ነዚ በቃ አንኮንዲሽናል ዝኾነ ላቭ ደሎ በቃ ነዚ ብሕብሪ ብቀለም ብብሄር ብካል ነገራት ዘይፈርድ ፈጣሪ ሰብ ከምዃንና ጥራይ እንተ ደኣ ሓቲትና ክህበና ዝኽእል ፈጣሪ ድህበና ደሎ በረኸት ንኸይንቋደስ ገይርና ደሎ ጀስት በቃ ንሓቲ ሕቶ ብዝግባእ ደይምፅራይና ውሽጥናውን ብዝግባእ ደይምፅራይና ክኾን ይኽእል እዩ ጥራይ ደይኮነ ንሱ እዩ ካልእ ነገር ኣይኮነን ክሊር ጋይስ ሶ ዳሓተትናዮ ፀሎት ማለት እዩ ምምላሱ ደይተርፍ እዩ ግድነት እዩ ድምለስ ኦሬዲ ክንሓቶ ከለና ፈጣሪ ፓኬጅ ገይሩ ደዳልዎ ማለት ኣብኡ ከሎ ፓኬጅ ድገብራ ጊፍትኻ ጥቕልል ኣቢሉ ዝሰደልካ ክሰዶ ከሎ ግን እንታይ ይብለ ስቲቭ ሃርብ ድበሃል ኣለ ሓደ ሰብኣይ ክሰዶ ከሎ ብእምነት ድበሃል ጎደና እዩ ዝሰደ ይብል ስለዚ ካብቲ ናይ እምነት ጎደና ውጭ ኢሉ ሓደ ሰብ ግን ናብ ናይ ቂም ጎደና ናብ ናይ ተስፋ ምቁራፅ ጎደና ናብ ናይ በደል ጎደና ናብ ናይ ኣብ ሕሉፍካ ምንባር ኣሓንኩ ዕድለኛ ኣይኮንኩን ናብ ዝብል ጎደና እንተ ደኣ ከይዱ ግን እቲ ጊፍት ፈጣሪ ዝሰደዶ ጥዕና ክኾን ይኽእል ገንዘብ ክኾን ይኽእል ምስምማዕ ኣብ ሓዳር ክኾን ይኽእል ሰላም ክኾን ይኽእል ኤኒቲንግ ትድሰደደሎ ፈጣሪ ትድሰደደሎ ጊፍት ይመፅእ እሞ ብእምነት ጎደና ስለ ድሓልፍ ንስኻ ግን ተስፋ ቆሪፅካ ወይ ከዓኒ ንኾነ ሰብ ኣቐይምካ ናብ ቂም ተመሊስካ ልብኻ በቃ ብክፍኣት ብሕማቕ ነገራት መሊኡ ወይ ኣነ ኮ ይኮነለኒ ኣይረብሕኒ ናብ ዝብል ጎደና ኢኻ ከይድካ ዘለኻ ስለዚ ልክዕ ክመፅእ ከሎ ሰብ ኣይረክብን ናፍታ ድመፀለኻ ይምለስ ይብል ክሊር ጋይስ ስለዚ ኩሉ ግዜ ኣብ እምነት ጎደና ንፅናሕ እንተ ደኣ ክንፀንሕ ከይድና ጊፍትና ናባና ምምፅእ ይተርፍ እዩ በረኸትና ናባና በቃ ምምፅኡ ይተርፍ እዩ ምቕባልና ይተርፍ እዩ ክሊር ከምዚ ንኸይኮን ግን ከም ዝብለኩም ዘለኹ እዩ በቃ ፈጣሪ ክበና ከሎ መልእኽቱን ኣይነዳምፆ ኢና ዋይ ምክንያቱ ከምዚ ክብለኩም ማይና ተበከለ ማይ ደሎ
بستفلالي بحلوفك بأيكلني everything negative بها نجارات already أوصل دلو أبارا لنا أصل بيسلنا ديك نسمع نخلينا الأمر كل جزء حتى تاتنا مسمى لسناي حرس أبا أنت غير مسيلكم مانت شنو له هو بقى أنا فتاري أنت دايمتي فتار متي دا يدحنا نبر أنا خموتي له بقى دا عقر يا أخي بقى أنا فتار تراي متامر مسمين دا تزارب يا أخي دا حد ولا عارفيه وأنت دا حندي خابوي له أنت يكون كان بقى قرفنا تقول عاد حن أنا فتار متي وعن تري مديسن نفسي كتفيله وأنا نو خمي تكبر حماق كوين قبل بخاتم من استورة ساخا قول عاد قرفنا فتاري متابع له تاي ساخا قول عندي خيل نعيق وخيل دحر حرايبه لي لسقي لها تقول عقديفو داخل خل ينطر بقى فتعرض بعلو تري متي بزي اسف انا خموتي بقى فتعر متي تري ملي سنيبل يخيد حدا سواي رخيبو وانت يا تخون دل خا حندي خا انت يا تنطرطر بين خيلو بقى قدفنا انا فتعر متي تري ملي سني كموتي بقى انا ختصدف قدفن ترايلو وا نو نعنا بل بخاتم سبجالا تاي يا خي تصدف قلنا حاتيات كي خسرح دل خاميس كخا فتعرت عقدف يلو نو قدفن تراي قليلو مسمع مسابي وي حراي بليلو قليفو دان طرطر يخيد اما جرشا حدا عبق الشرخ يبما زود انت اخون كان حندي خان متى تنطرطر الله خبي بيني انا كو بقى فطر يدبللو وانت اخون كايلو نو بقى قدفني انا فطر بعد متي انت زيد حينني انا بقى خموتي كتصدف يلو نعا قدف زوديكم يتبل بعلخا ناب حاتيات كان جهنم كاي تخيد قدف حماق يقوم يتكبر نو قدفون تراي فطر تراي متايلو نسومن قديفهم دحر كيدو عم مجرشا اندان تطره مسكوت عو صحي عريباتو بدحري خالي صريفو مالتي صريفو مويتو مش موته مش فطار تراخيبو دحر مستراخبه فطاري انتي غيرك انا زغلنا عخا امينه بقى فطاري كدحنني اذا كتدحنني خيدس سقيلك ختصدف ريخاني له مش ما عدا ابي خان نبر ثلاثه سبات كو سديدل كان يريلو مسمع سلا ابي خان يخبر حدا قول سديدل كان متي كان يرلو ومتي نيرو حدا سواي سيدل كان ومتي نيرو قرب انت تملس كايلخا بيقش بسيدل كان يرا غنا يسمع كان من يلو كلير ما يسمع كان من ولا كان متي نيري غنا يسمع كان من يلو كلير جاي سو انه بزعوا سواي زي كنا نزرب لنا نحنا ون فتاري مالتي دخونه ساعاتنا حتى دخونه حتى نلمنو دخونه صلوت مثل من ياغن ابي كستوكو خمز غيرني وي تودادر مسكال سب واي قديمهم نكو خمز غيرهم نكو دحري متيم انا بزي خوينا قانقاي كالكو غري كالكو خمزي كونكو زي اخا حجس كمزي وي قني وي كال نغرات حدركا وي حماق نغرات تحسب عدلنيا كو كنت تبل غلكو تبل تملسلكا كو يخيل نيركو يا صلوت كانت تتصنع نيركا كو دخونه سبكو سدلكا كو ማለት ጥበብ ይደቅም ሰካ ፈጣሪ ነቲ ጥበብቲ ናይ ምርአይ እምነት እንተዚ ሃሊካ ንጽህና ዘሎ ብይቅሬታ ዝደልደለ ልብ እንተዚ ሃሊካ ግን እንደሃለወ በረኸትካ በቃ ይትሬን ይኸን ደሓርካ ሙጉት ሰብኮ በቃ ደይኮነሉ ምስ መጨረሻ ምሰበለቶ በቃ ፈጣሪ በቃ ይደልየለይን በቃ ማለት ኮ ይብለካ ክሊር ጋይስ ፈጣሪ ሕተት ክወሃበኩም ክብለና ከሎ ኩሉ ነገራት በቃ ከም ዝደልየልና ኩሉ ነገራት ከም ዝህበና ሽዑይ ነጊርና ክሊር እንተዚ ኮይኑ ግን በቃ መጪ ይኮነን 1 ሚሊዮን ሃበኒ ኢልካ ፈጣሪ መጪ ይኮነን 1 ሚሊዮን ደበካ ወይ ሓደር ያስተኻኽለለ ኢልካ መጪ ይኮነን ሓደርካ ደስተኻኽለልካ ጥዕና ያስተኻኽለለ ኢልካ መጪ ይኮነን ከውን ግን دخونه ጥበብ ህበካ ከተስተኻኽለሉ ትኽእል መንገዲ ሓደርካ ክስተኻኽለሉ ትኽእል በቃ ሓሳብካ ክትቀይረሉ ትኽእል ሰብ ክትረኽበሉ ትኽእል ኤኒቲንግ دخونه ነገራት ፈጣሪ የምፀልካ ማለት እዩ ክሊር ጋይስ ኩሉ ግዜ ምስ ፈፀይ ፈጣሪ ምሳና ይዘሎ every time and every minute نحنا نترى بزقبع حسابنا كنستاخل سمعتنا بمسخال امنتنا كنستاخل نترى كيلنا ابرح يخدو يكون مسانا بقى ابانا يدلو فتاري كلير جايز ندلي حتى غاني نخملس دلوي كلير جن حتتاتنا نتر جايز جست بقى نصح دخونا امرو نحس كنكلالنا نصح دخونا لب نحس كنكلالنا كلير اينو كخبدنا يخل خوني ምናልባት ግን ዓቢ ጥልመት ዓቢ ክሕደት ዓቢ ሽግራብ ህይወትና በቃ ንኽጋጥመና ድገበረ ሰብ ወላ እኳ ያህሉ ይኹን እምነትና ሒዙ ውሽጥና ተቆጣፂሩ ማይና እንዳበላሸወ ጥዕናና ኤቭሪቲንግ ናትና ኩሉ ነገራትና የበላሸወ ስለደሎ ንዓና ሰላም ክስምዐና ንዓና ክጥዕመና ኢልና ጀስት ይቕረ ንበለሎ ክሊር ጋይስ ማለት ይቕረ ንበለሎ ጀስት ነመስግኖ በቃ ካባና ጥራይ ይውፃ ብሓንቲ ቴክስት ክትከውን ትኽእላ ወይ ደዊልካ ክኾን ይኽእል ኤኒቲንግ نو خنعقن اذا ماتر ناي كاد سب نعنا زتعملنا من قد تراي خنقبر لنا ديليت يبل نسو نحنا بقى خبانا جست يوتا
ምናልባት ሳይኮሎጂካሊ ሓደ ነገር ኣሎ እንታይ ክንገብር ንኽእልና ምናልባት ንሕና ድማ ቂም ሒዝና ዘለና ሰብ ሜቢ ብሂወት እንተዘይሃልዩኻ በቃ ደብዳቤ ንፅሕፍ እሞ ይቕረ ይለልካ ኣለኹ ኢልና ንፅሕፍ እሞ እታ ደብዳቤ ክነቃፅላ ንኽእል ኢና ሜቢ ከምኡ እንተዳሃልዩ ሳይኮሎጂካሊ ዩ ኬን ዱ ዛት ከምኡ ክንገብር ንኽእል ኢና ደብዳቤ ንፅሕፈሉ እሞ እታ ደብዳቤ ክነቃፅላ ንኽእል ኢና በቃ ሰውነትና በቃ ልብና ጥራይ ነፃ ንግበሮ እምነትና ዘሐይል ውሽጥና ዘረጋግእ እምነትና ድዕር ነገራት ደኣምበር ክንገብር ክንክላልና ድዕር ነገራትና ኣእምሮና እንተምፅና እንታይ ትርጉም ኣሎ ስለዚ በቃ ብይቕሬታ ብፀሎት ብምስጋና ዝተንከባኸብና ልብና ድማ ፅባሕ ንጎ ፈጣሪ ዋሓሳድ ኾን ትደልዩ ነገር ናባና መምፅኡ ደይተርፍ ማለት